سلام كما يتصنح فتواتن كبراتن نايز يوتيوب channel تقتاتلتي نازعلت سحرنا لكم حصرتن وانا زيناتات كم تلمود حزنا لكم قريبنا لنا فلما لايك شير سبسكرايب اندا قبركم كساف تصامم مدبنا حبيركم ناخد صنحو بخبرنا عدم زينا مسواتي بريزنت محبر عين سوران قديم تقادلاي حربن يداوي تفسحي ود بوليس عم بل سبعان حدن عدميو تسويو عبنتاو مرحي ننوح عامتات أبال فتصامي تشماقلن عبال مأقلاي بايتو حقراوي محبر حرمنياتات سنقلان كوينات إيرترا خوينو زمرحن كمودما بريزنت محبر عين سوران إيرترا قديم حربنيات تقادلاي داوي تفسحي ود بوليس كاب أبالات دقا عراويت دراس مصحف دقا عراويت بزحادرو ناي حتسير قزي حمام عب أسمرا حكمنا وخنكننا تقبرلو تعسرت حدا ورحو تشعات تخلتشن إسران حموشان تسويو تمالي سراويت منقسط السودان دحر سلسة وارح قابين استراتيجيكاوين عواتات آمزجيب يركب علو إذ تمالي تمزجيب زركب زل عواتات نحورات إمارات عربا سرعة بالسجنان كم أون نمرح RSF حمدان دقالو عبدان سلان ائتي وميركب علو سراويت منقسط السودان دحر خكايد زغني مقررابات مدلاواتن تنسف في حمد كعتي ككايد مخانو العلواي والتدرو أزازنا يتهجر عبتزحال فغلت سمنات وقعو مجلسيتات هيبو منبارو يذكر بمسرتتي استخيل والتدرو سرحيتاتيو تمالي إذا عبيت عواتات تمزجيب زركب زلو سراويت منقسط السودان عب سمين كوردف التركب كان استراتيجيكاويت كتما بارا ملء بملء تقصاصي روا يركب علو نزا ختما مقصار مالت نتي عب كتما دارفور زكايد زلو سفح عندما ونزخون خينات سراويت منقسط السودان استراتيجيكا عواتات العلواء إيد كتحز مخان يوم منقستاوين مرخبيتاتنا هاجر السودان زيناتاتن صبصاباتن حيزمنا وتزركب زلبو از تمزجيب زركب زلو أقداس عوت اسكاب كندي عابين أقداس المخانو ترد أدما مرحتو قامت حيلتات RSF حمدان دقالو دحرت تمالي زوردم سعرات نام مرخبيتات بممسا عبزهابو ومقلتيتات جنرالات منقست إيرترا أبورت السودان بمخانيوم نزخينات سمرحو زلو إيرترا بتقبر زلا استواصون حاجزاتينينات مالي تسعرنا خبل مررتو قريتو زركب زلو حمدان دقالو أبز حالف سلسة وارح ون ناب إيرتران منقستن إيرتران زعلمه فقراتات حليف منبارو إزذكريو أبتخاب كارتم ملء بملء استسعرار قلقوان جنرالات منقست إيرتران سراويت إيرتران ملء بملء كاب كارتم سراري قمنا يركب اللبو عب سودان زكايد زل قينات إيرترا تلوع عبيئيو إيرترا بتقبر زلا حاجزاتينا كنسعرن كندفعن كيلنا عبلعلي إيرترا قع سقمتتات كوسادي قبل مجلسيتات كهب ترأي نيرو تتمالي زورد سعرتون بتمساسالي يدونا بحزب منقست إيرترا كواتاوت نعزبال لنا كم مفكر حليفو جن عبايتا زخون يخون نجر كجبر زخ إلى كونن كم مفكر حليفو جن عبايتا زخون يخون نجر كجبر زخ إلى كونن بس تمالي وريد وزر كبزلو جزيف سعرات حوارات إمارات عربن سرعة بالسجنان ون معريو دنجي سنن سنبيدنن مسفرت سعين ون يركب على إيرترانتي أب سودان زكاير زل قينات أبغن حزب سودانن سراويت منقست سودانن بمخان عبيت حجزات تبركت زل هاجر كوينا نحزب سودان أوشت إيرترا مسللن كالي حجزاتن بمقبار نتبت هاجر زكاير زل دماو خينات أب حدا معرف المختب النببصح صلات جور زلا كم زي عينة استراتيجيكاو عواتات سراويت منقست سودان إن خمس عينة عواتات بقي يركب على عوزوا قرن أفريقيا ما يتقيح بحرن مس إيرتران منقست إيرتران زمخرة كل جزء خمس عينة عواتات كمزجب نوريو إثيوبيا دحر قدب باينا عصب زبل مجلسيتات كابز وتصنع دحر تمال أنكر ميديا أبزو صعب دما ناي أفريقيا قند جيوبوليتيكاوي يغيرو إز تبع حدش زرربات إيرتران أمريكان كجمر كم زخانة تجلسو كلتين هاجرات عبتقتنا حدش ركب ملء بملء أمراق أفريقيان ناي كيح بحري بوليتيكان نحيل بحر ميزانن كم زغيرو تجلسو أمريكا مس إيرترا ويدما إيرترا مس أمريكا صبغ ركب كتجبر تدل زلا بفلاينة قيح بحري زقت مزلو بناي حوتو ملكيتو نزي شجر زي أب قمت بمئتاو كاب إيرترا زبلت محز أمريكا كخون زقل أب تزوا كم زيلن سلازد ماني إيرترا عند محزخن جبرائنا زبل أنكر ميديا كيف حرب زفتر زل جتات تشاينا روسيان بعبينة زمان مقصر زجبر زلوا سعرتها قمت بمئتاو نزخي تقدم دم أمريكا تقوي خمزلا
ትራምፕ ምስ ኤርትራ ድማ ጽቡቕ ርክብ ክትገብር ምርጫ ዘይኮነስ ግዴታ ከም ዝኾነ ተረድእ። ምስ ኤርትራ ጽቡቕ ርክብ ክትገብር ትጓየ ካብ ዘላ ኣሜሪካ እዩ እቲ ዜናታት ዝወፅእ ዘሎ። ኣሜሪካ ኣብ ቀይሕ ባሕር ብዝግበር ዘሎ ግጭታት ናይ ገመድ ምብታኽ ወዘተ ዝኣምሰሉ ኣብ ግምት ብምእታው ምስ ኤርትራ ጽቡቕ ጥምረት ክትከውን ከም ዝኾነት ናይ ዲፕሎማሲ ጻዕርታት ይካየድ ከም ዘለን ምስ ኣሜሪካ ዝግበር ዲፕሎማሲ ከም ቀደም ዘይኮነስ ብጽቡቕ ኩነታት ዝካየድ ዘሎ ኮይኑ ብዙሕ ናይ ዲፕሎማሲ ዝስራሕ ኣሎ ከምኡ እውን ጎኒ ጎኒ እቲ ዝግበር ዘሎ ናይ ዲፕሎማሲ ርክባት ኢትዮጵያ እትትገብሮ ዘላ ናይ ምትኽትኻት ስራሕቲ ኣደብ ክትሕዝን ክኢላታት ናይ ብልጽግና እቲ ዘመተ ዝግበር ዝነበረ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ኣፎም ክሕዙ ገይርዎም ይርከብ። እቲ ብናይ ሕቶ መልኪቱ ዘፍርሕ ጉዳይ ስለ ዝኾነ ኤርትራ ቀንዲ መሓዛ ክትከውን ኣብቲ ዞባ ተመሪፃ ከም ዘላ ብኣሜሪካ ኣብ ዝሓለፈ 3 ወርሒ ብዕፁብ ክዝረበሉ ከም ዝጸንሐ እዩ እቲ ናይ ኣንከር ሚድያ ኣውፂዎ ዘሎ። ስለዚ ድማ ኣብ መንጎ ኤርትራን ኣሜሪካን ዝነበረ ናይ ነዊሕ ዓመታት ዝተፋሕፈሐ ዝምድና ብፍላይ ድሕሪ ዶናልድ ትራምፕ ናብ ስልጣን ምምጽኡ እናተማሓየሸ ይመጽእ ከም ዘሎ ብዙሓት ይዛረቡ ዘለዉ ኮይኖም ክቡር ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ኣብቲ ዝሓለፈ ቃለ መሕትት ጽምዶ ንዞባና ጥራይ ዘይኮነ ኤርትራ ምስ ኣሜሪካ እውን ጽምዶ ክህሉ ኣለዎ ኢሉ ምንባሩ ይዝከር። እዚ ድማ ካብ ባዶ ተበጊሱ ከም ዘይኮነ እዩ ብዙሓት ዝገልጹ። ኣሜሪካ ናብ ኤርትራ ደብዳቤ ከም ዝሰደደት ዝዝከር ኮይኑ ነዚ ስዒቡ እዚ ጉዳይ ብዝሓየለ መልክዕ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ጽቡቕ ርክብ ይቕጽል ከም ዘሎ እዩ እቲ መግለፂ አንከር ሚድያ ዝገልጽ። ማርኮ ሩቢዮ ናብ ኢትዮጵያ አብይ አሕመድ ኣብ ዝደወለሉ ናብ ኤርትራ ናብ ዓሰብ ኩናት ክኸፍት ይሓስብ እንተደኣ ሃልዩ ውጭ ጉዳይ ሚኒስትር ማርኮ ሩቢዮ ለአብይ አህመድ ስልክ ደውለው የኤርትራ ላይ ጦርነት ለመክፈት አስቦ ከሆነ አርፎ እንዲቀመጥ ጠንከር ያለ ማሳሰቢያ አሪፎ ከቀመጥ ዝብል መጠንቀቅታ ከም ዝሃበ እዩ ዝሕበር ዘሎ። ሰራዊት ትግራይ ኣብ ትሕቲ ኮማንድ ፖስት መሓደራ ዝነበራ ክልተ ጣብያታት ኣላማጣ ከም ዝተቆጻጸረ ተገሊጹ ኣሎ። ኣብ ከተማ ኣላማጣ ብሶኒ ብዝተፈጸመ መጥቃዕቲ ብዝነበረ ምልዋጥ ተኽሲ ህይወት 4 ሰባት ክሓልፍ እንከሎ ኣብ ንብረት እውን ጉድኣት ከም ዘውረደ ይዝከር። ክልተ ነበርቲ እታ ከተማ ከም ዝገለጽዎ ከዓ እቲ ተኽሲ ኣብ መንጎ ዕጡቓት ትግራይን ሓይልታት ጸጥታ ፌደራልን ከም ዝነበረ እዮም ሓቢሮም። ካብ ስልጣኑ ዝተኣልየ ብግዜያዊ ምሕዳር ተመሪጹ ዝነበረ ከንቲባ እታ ከተማ ኣይተ ዝናቡ ሓድሽ እቲ ክስተት ከም ዘጋጠመ ኣረጋጊጹ ግን ድማ ብረት ዝሓዙ ዝበሎም ዕጡቃት ሕወሓት ብዝፈጠርዎ ፖለቲካዊ ኩነታት ኣብቲ ከተማ ብዘይምህላው ሓበሬታ ክህብ ከም ዘይደሊ እዩ ተዛሪቡ። ሽሙ ከይጥቀስ ሓተተ ነባሪ እቲ ከባቢ ከም ዝበሎ ኣብቲ ከተማ ዝነበረ ተኽሲ ን3 ሰዓት ዝጸንሐ ኮይኑ ምክንያት እቲ ጎንፂ ሰራዊት ብልጽግና ኣምሓራ ዝሰርሖ ኣብቲ ኣደባባይ ወንጭፍ ብምፍራስን ባንዴራ ኢትዮጵያ ብምውራድን ባንዴራ ትግራይ ንምስቃል መፍታንም ከም ዝኾነ እዩ ዝዛረቡ። ነበርቲ እቲ ከባቢ ነቲ ኣደባባይ ንኽጽገንን መንግስቲ ፌደራልን ኮማንድ ፖስትን ሕቶ ቕሪቦም እኳ እንተነበሩ ፍቓድ ከም ዘይረኸቡ ዝገለጸ ኮይኑ ኣብ ቀረባ እውን ዕጡቓት ትግራይ ክልተ ጣብያታት ከም ዝተቆጻጸሩ እውን ገሊጹ ኣሎ። ኣብ ኣደባባይ ወንጭፍ ባንዴራ ንምስቃል ኣብ ዝፍትኑልን ዝነበሩ ኣብ መንጎቶም ዕጡቓት ሓይልታትን ፌደራል ኢትዮጵያን ብዝተፈጠረ ተኽሲ ቁጽሮም ዘይትፈልጡ ኣባላት ፌደራል ከም ዝተቐትሉን ብድሕሪኡ ግን እቲ ወጥሪ እናሓየለ ብምምጽኡ ኣባላት ብልጽግና ሰራዊት ናብቲ ቦታ ምስ መጹ ብዝተፈጠረ ከቢድ ምልዋጥ ተኽሲ ኣስታት 7 ዕጡቓት ትግራይ ከም ዝተቐትሉ ተዛሪቡ። በዚ ዝተቐትዑ ዕጡቓት ትግራይ ኣብቲ ከባቢ ናብ ዝርከብ ህንፃ መሐመድ ልሕቆም ብምእታው ቤንዚን ኣፍሲሶም ብምቅጻል ጉድኣት ከም ዘውረድን 4 ሰላማውያን ሰባት ከም ዝሞትን ነበርቲ ተረዲኦም ኣብቲ ከባቢ ኣባላት ፌደራልን ሓይልታት ምክልኻልን ከም ዝርከቡ ዝገለጹ ነበርቲ ዕጡቓት ትግራይ ግን ናብቲ ቦታ ብምእታው ዝተፈላለየ ኣብያተ ቤት ጽሕፈት መንግስቲ 0203 ዝበሃሉ ከባቢታት ከም ዝተቆጻጸሩ ይዛረቡ። እዚ ድማ ኣብ ውሽጢ ህዝቢ ስግኣት ከም ዝፈጠረ ኣረዲኡ። ቀዳማይ ምክትል ፕሬዚደንት ደቡብ ሱዳን ብቅትለትን ክሕደት ሃገርን ተኸሲሱ እቲ ኣብ ልዕሊ መቐናቕንቲ ፕሬዚደንት ሳልቫኪር ዝኾነ ሪክ ማቻር ዝተመስረተ ክሲ ምስቲ ኣብ ዝሓለፈ መጋቢት ኣብ ርእሲ ከተማ ጁባ ዝተፈጸመ መጥቃዕቲ ዝተሓሓዝ ምዃኑ ሚኒስተር ፍትሒ ጆሴፍ ጋንግ ኣካች ሓቢሩ። መንበሪ ገዛ ማቻር ብታንክታትን ወታደራትን ተኸቢቡ ከም ዘሎ ጸብጻባት ካብታ ከተማ ሓቢሮም። ፕሬዚደንት ብራዚል ነበር ጃይር ቦልሶናሮ ብወታደራዊ ዕልባ መንግስቲ ስልጣን ንምሓዝ ውዲት ገይሩ ብዝብል ገበነኛ ኮይኑ ስለ ዝተረኽበ ን27 ዓመትን 3 ወርሕን ማእሰርቲ ተፈሪዱ። 5 ደያኑ ላዕለዋይ ቤት ፍርዲ እዮም ነቲ መራሒ ነበር ብማእሰርቲ ቅጻዕ ፈሪዶምዎ ዘለዉ።
እምበኣር ከስነ ዝዕለት ሰሓረናልኩም ሓፀርትን ዋናውን ዜናታት ነዞም ዝተኸታተልኩሞም ይመስሉ ነይሮም። ቀጻሊ ብኻልኦት ሓበሬታታት ክሳብ ንራኸብ ሰሰናዩ